Salam everybody. Salam dikhom kemet anikhom. Welcome back to Harry Lab. Kemet anikhom. Salam daqanikhom. I hope bebzalakhumu salam kanikhom like konu tesfaiga berhuati ma'ari. Mba'ar lo ma'anti hizi metzezalakhu agandasi RSTU. كال أيكا مل أختي كتم محلل فلين حدا خلت سواتي metzezalakhu lo ma'anti مغلتي. جن أقدم قبله دليل زلخو جن thank you so much إتي زملسكم لي يوتيوبرات لكم بزعوات زحاتتكو ناي أرثوذكس نجر زحاتتكو بزحات سبات مليسكم أب يوتيوبر لكم ولا ون بإنستغرام زملسكم لكم ولا in general كا تيم كومنت ون ببعضكم زملسكم دقيمة thank you لكم يدلو مالتو نسو تي حسابي زغير ديو ولا ايكير ديو نسو كال اجيزي تصبو يانا خنزارارو بيرلينا تي زمولسو لي تيوم يوتيوبرات تيوم دياقونات ديوم ولا ناي أرثوذكس توحدو مرحت ديوم قال يوتيوبرات ديوم زلو مالتي بزهوانا جن صني لسمعي أنا تمرسهم نفس وقفكم زملسكم ليتيوم يوتيوبرات صني لسمعيو قالي ترد أن نزخاء ولا حنت دحن جيزي وسيلكا كستاي كنزارارو لينا ويكدول لكم دي ولا خنا راخب دينا نجيزي نقدفون سمالتي لو ما عند حيزلكم متأزل لكم دين عقب كبلي متأزل لكم مالتي نسخ أنتايون عقب كمان كبل زي كونسي بشالو كزارب متأزل لكم مالتي نسخ بمنتاي خزارب بلي متأزل لكم متشم زي كتزور زقنيت فيديو ريخم مالكم أنا أيتعاملن حتى زروا سلازي تعاملني تمالي حيزي أحمد حاسبة تمالي أقرب حاسبة نيرة تي زلني حسابات ويريتو تمالي أقرب حاسبة نيرة كوين جن أيتعاملن بزعبا كال قدات وات أي سرح خل مالتي بزخونة جن لو معتي كسجرا هيدا لخون اتزلخونتات كل جيزين تايو كم كومنيتي متأنكن الزارو ولو سلازلنا حيزي متألخو مالتيو نسوها أنتايو زي تواسعي من يخم تلو تواسعي ديو ولا زماراي ديو حدا جزي كزمري حدا جزي خواسعي زريو نويح أجرو قلم مالتيو عدن شمو أي ذكر كون جن كوين جن أب يوتيوب أب تيك توك أب يوتيوب كم سبي سكرول ناقا ورك إيري أيو مالتيو سوها بزعوان نسينجل مامات زنت بزح فيديو رئي يوتيوبرات كي ترفو يوتيوبرات تباهيلهم أكندس نسب زباراتعو أكندي نسب كساي زبلو نسينجل مامات كتصرفو يوعلو له مالتيو بزخونة جن يرد أولمي مخنياتو نيوتيوب مسبسبي فيو مسبسبي لهم حاسبا مخونو جن it's a bad luck بزحيو كمان يرخوكم حازينا نعخم مالتي زخلو نعنا واريدكم زخلو نعنا تصريفكم فيو كركبلكم يخلكم حاسبكم نيركم تحق جن ديب داون جن تفلتو يخم فيو جن بزحي ترخبلكم سلازي يس كونغرا فيو زي ممركاكم بشم سمنا أتسلمكم مالتي anyway جن أمزي أحانت زروا خزاركم جن زيتو محرنا يخم محواتي معاري زيتو محرنا انت أين بدلناكم أني أخم الناديكم كينكم كأني أخم الناميتكم بقى منبار كلي أخم ناكون سينجل مامات سلا زن نبرلو زلنا عدي كبيرنا سلا زمن قستنا نبرلو زلنا تخانخينهم مسدقنا صحي يمسيلهم زنبرنا زلوسي بزحات سبات كأنيو بالنا سلازي بشمنا كندي حما أتصبوني يزربالو مالتي anyway جن أني أخم ديكم توتا كمناتكم تويتا كورلا زي زورنا مكينا ديكم تسأليكم أني أخم حكيلو مخنياتو تيوم مبزحة تيوم أبزي سوشيال ميديا متيوم زواردنا تويتا كورلا كارتويتا كورلا سلازيت حالفو زلخم يخم نحنا نزورن زلنا مخاين دي ولا نحنا ننور زلنا نابرا أني إيكم كايمبر نحنا تايجرناكم حكي سينجل مامسي نتايجرناكم أي بإيدكم أي بإيدنا أي بإقرنا سلازي انتاي تتساقم احجي انتايو كابهالي اسي دقاميو ونديو ملومو حجي نايتي تواسا اي قلمنا نسو ناتو حساب هيبو اللونديو اسو ناتو حساب كي أكل ناتو نسو زواردن نسينجل مامات كي أكل نايتي سبات قبر ملس زهب سباتي عندي كابهالي دقاميو مالتيو قاليوم تيوم يوتيوبرات أفهم سنسرعات زيبلو تأفهم كاب زبال علوي تبقى زارو بلو تصرفو ليو كستاي زبلو مخنياتو اتنابروهم كاب يوتيوب سلازغونا مالتيو
ቢሎም ካብ ዩቲዩብ ካብ ቪው ኣኻኺቦም ሰናቲም ካብ ዩቲዩብ እዮም ዝኸፍሉ ካልእ ዋላ ሓንቲ የለን ማለት እዩ ስራሕ የብሎም ስለዚ እንታይ ክገብሩ ዘለዎም ፈትዮም ፀሊኦም እንታይ ክገብሩ ዘለዎም ሰብ እንዳፀሎም እዮም እቲ ቪው ዝርከበሎም ማለት እዩ ኣብ ናትና ሕብረተሰብ ከዓ ፀርፊ ከምዝታት ንሰብ ከተዋርድ ከለኻ ገለመለታት ከምኡ ደስ ዝብሎት ናትና ሰብ ማለት ስለዚ ይሪኤሎም ብከምኡ መሰረት ማለት እዩ እምበር እቲ ሓቂ ዲፕ ዳውን ፅቡቅ ገይሮም ይፈልጡ ወይም ሲንግል ማማት ንሕና ከመይ ምዃንና ከመይ ጀጋኑ ምዃንና ኣፀቢቖም ዲፕ ዳውን ይፈልጥዮም ማለት እዩ ኩሉ ሰብ ይፈልጥ እዩ ማለት እዩ ስለዚ ሲንግል ማም ምዃን እንታይ እዩ ምርጫ ዳ እምበር ግዴታ ኣይኮነን ክነግረኩም ማንም ዝኾነት ማንም ሲንግል ማም ካባይ ጀሚራ ብምርጫና ዳኢና ዳ እምበር ኣገዲዱ ሲንግል ማም ዘግበረና ነገር የለን ምክንያቱ ንምንታይና መሪፅናዮ እቲ ነገራት ከዓ ንሕና ደቅና ኢና ክንዕቢ ንደሊ ነቶም ዝወለድናዮም ህፃውንትና ክንዕቢ ንደሊ እምበር ዓበይቲ ቆልዑ ክንዕቢ ኣይንደልን ኢና ማለት እዩ ስለዚ ዓበይቲ ቆልዑ ክንዕቢ ስለዘይንደሊ ባይቢያልናዮም ንሰብኡትና ማለት እዩ ስለዚ ሕጉስ ላይፍ ከዓ ንነብር ኣለና በቲ ሕጉስ ላይፍ ንነብሮ ዘለና በቲ ብኩሉ ነገር እግዚአብሔር ካፍትናትና በደላት ኣቢሉ ክንደይ ፅቡቅ ነገራት ዝፈድየና ዘሎ እግዚአብሔር ብኩሉ ነገር ዝባርኸና ዘሎ እግዚአብሔር ሲ ደቂ ሰባት ከዓ በቃ ኣዕገርጊሮም ፅቡቅ ነገር ስለዘይፈቱ ማለት እዩ ከምቲ ንስኹም ትሓስብዎ ኣይኮነን ከምቲ ኣብ ዓድና ወይ ኣብቲ ሕብረተሰብና ዝሕሰበሉ ሲንግል ማም እንድሕር ኮንካ ማእምን ኮንካ ትነብር ወይ ከዓ ኩሉ ሰብ ዝንዕቐካ ወይ ከዓ ምሻሎ ከምዚ anyway ኣብናትና ሕብረተሰብ ሲንግል ማም ኣብ ሲንግል ማም ጥራሕ ኣይኮነን ክነግረኩም ኣብናትና ሕብረተሰብ ከመይ መሲልኩም ኢን ጀነራል ጓል ትበሃል ክብረት የብላን ኣብናትና ሕብረተሰብ ማለት እዩ ኩሉ ግዜ እቲ ሕብረተሰብ ጓል ይኹን ወዲ ይኹን ብዘይገድስ ድጋፍ ንደቂ ተባዕትዮ እዩ ዝድግፍ ማለት እዩ በቲ ሓቂ ዝኸይድ የብልናን እዚ ክብል ከለኹ ግን ኩሉ ሰብ ማለት ኣይኮነን 99% ናትና ሕብረተሰብ ግን ንጓል ፀቂጡ ዝኸይድ ሕብረተሰብ እዩ ዘለና ግን እቲ you know what the good news ዓለም ግን ተቐይረ ሕጂ ሳላ ስደት ወፂና ትሽገር ሲንግል ማም የብልና ተብል ሲንግል ማም የብልና እኳ ደኣስ ካብ ኩሉ ንላዕሊ ኣፀብል ለቢሎም ዘንብሩና ማለት እዩ ሕጂ anyway ግን ነቲ ቁኑን ጨጉሩ ክምልሰሉ ሲንግል ማም ማለት ሲ ፕራውድ ይኮነን ገለ መለታት ገለሉ ተዛሪቡ ማለት እዩ ፕራውድ እምበር ተኾይኑ ፕራውድ ዘይኸውን we are proud ተረዲኹምኒ we are proud ሓቢቢ ካብ ንዓና ክሳይ ክተዋርድ ትውዕልስ ንምንታይ ከም ወዲ ዘይትመስል ጨጉርኻ ዘይትላፅዮ ሓቢቢ ጨጉርኻ ዘይትቕምቁሞ ካብ ሲንግል ማማት ከተዋርድ ትብል ማለት እዩ ኣብ ዓይንኻ ዘሎ ጉንዲ ገዲፍካሲ ኣብ ዓይኒ ሓወኻ ዘሎ ገፈል ኣይትርአ ኢልዎ መፅሓፍ ቅዱስ ስለዚ ከምቲ ዝሪኤካ ዘማራኢኻ ቤተክርስትያን ትኸይድ ኢኻ ገለመለ ግን እዝን ወዲ ዝኒ ከዓ ንሕና ንትተኣምንዎ ኣምላኽ ከይንኣምን ዝገብረና እዝን ወዲ ዝኒ ማለት እዩ ምክንያቱ ናብ ቤተክርስትያን እንዳተመላለስኩም ክትብሉ እንዳዘመረ ዝሰብ ዝሲ ብዛዕባ ሲንግል ማማት ከምዚ ኢሉ ከዋርድ ዓቕሚ የብልካን ኢኻ we are proud of ንምንታይ ኢና ፕራውድ ንሕና ሲንግል ማማት ሂሮ ኢና ሂሮ we are heroes ምክንያቱ ካብቲ ዘይጠቅም በዓል ቤትና ክነግረኩም ዶ anyway ማንም ሰብ ሲንግል ማም ክኸውን ኣይክእልን ዓቕሚ ዘለዎ ሰብ ጥራሕ እዩ ሲንግል ማም ክኸውን ዝኽእል ምክንያቱ ማንም ሰብ ሲንግል ማም ኮይኑ ክኽእሎ ስለዘይክእል እንታይ ይገብር ኣብ ትሕቲ መግዛእቲ ይነብር ማለት እዩ ስለዚ ሲንግል ማማት ማለት ከዓ ከመይ ማለት እዩ ባዕልና ንውንን ንሂወትና ንደቅና ኩሉ ሓላፍነት ናይ ሰብኣይን ናይ ሰበይትን ብስራሕን ብገዛን ብደገን ብውሽጥን ኩላትና ሰጠቢልና ደቅና ንዕቢ ዘለና ሲንግል ማማት ኢና ደቂ ሲንግል ማማት እዮም ኣብ ናይ ፕራይቬት ስኩል ዝኸዱ ተረዲኹምኒ ደቂ ሲንግል ማማት እዮም ኣብ ዝብፃሕ በፂሖም ዶክትሬት ዘብሉ ደቂ ሲንግል ማማት እዮም ክነግረኩም ደቂ ሲንግል ማማት እዮም ኣብ ዝብፃሕ ዝበፅሑ ማለት እዩ ንምንታይ ማዕረ ክንደይ ጀጋኑ ምዃንና ንሕና ማንም ሰብ ክፈልጥ ይደሊ ማለት እዩ ሲንግል ማም ከዓ ተመኒኻ ኣይትረኽቡን ኢኻ እታ ቀባፅ ጓል ኣንስተይቲ እያ ሲንግል ማም ትኸውን ማለት እዩ ንምንታይ ናይ ሲንግል ማም ካብኡ ሓሊፉ እቲ ሽምና ሲንግል ማም ደኣ ይኹን እምበር ንሕና
ሲንግል ማም ዘይኮነ ዝግበአና እንታይ ሲንግል ኣንበሳይ ዝግበአና ንዓና ማለት እዩ ምክንያቱ ሰብኣይ የብልና ገለ የብልና ባዕልና ንኩሉ ንሕማቅ ንሽግርን ንጋፈጥ ደቅና ብስነ ስርዓት ንዕቢ ንሕና ሲንግል ማማት ኢና ምሳኹም ተለማሚፅና ንነብር ኣይኮነን እንታይ ትብልዎ ብሂላት ከኣሎ ፅቡቅ ኣይኮነን ኮ ተሰማሚዕን ክኸዳ ነይርዎ እንዶ ገለ መለታት ዶ ነቶም ቆልዑ ክብላ ይነዋት ንስኹም ትብልዎ ዘለኹም ተሰማሚዕን ክኸዳ ነይርዎ ንቆልዑ ከምኡ ዓይነት ኣተሓሳስባ ይብልና ንሕና ይነዋት ዋላ እኳ 10 ግዜ ሲንግል ማም ከቢድ ተኾነ ይነዋት ዋት ኤልስ ከቢድ ንስጉ ኣይኮነን ዝኸበደ ሲንግል ማም ኣይኮነን ዝኸበደ ነገር እቲ ዝኸበደ ነገር ክነግረኩም ቆልዑ ንስኻትኩም ክትጋራጨው ከለኹም ሰብኣይን ሰበይትን ክጋራጨው ከለዉ ሰብኣይን ሰበይትን ወርሒ ሙሉእ ክካተቱ ከለዉ ሰብኣይን ሰበይቲ ክሃርማ ክሪኡ ከለዉ ይበል እዚ ዝገደደ ክነግረኩም እዚ ነገር እዩ ዝገደደ ማለት እዩ ንባዕልኩም ከምኡ ትብሉ ዘለኹም ስምዒትኩም መታን ከተርውዩ ኢልኩም ኢኹም ከምኡ ትብሉ ዘለኹም ማለት እዩ you don't even know what's good or what's bad ንስኹም ኣይትፈልጡን ከማን ኣየናይ ፅቡቅ ንቆልዑት ኣየናይ ሕማቅ ንቆልዑት ከማን መርሚርኩም ብዙ ክትፈልጡ ዘይትኽእሉ ሰባት first of all ከምኡ ትብሉ ዘለኹም ሰባት ዋላ ሓንቲ ኣይድያ የብልኩምን ብዛዕባና ማለት እዩ ولا حنتي ايديا زبحال يبلكم إلهم ملكم أي تزارب نحن هنا بعلنا زلنا يوم مالك نمت عن زي جور نتاي زبحال نعرق زي كورو سي مت عن كورو إلهم تاي ملكتكم كأني خمس زاربكم مغنياتو صبوق مكينا خنزور كترينا خلوكم إلنا خطرينا خلوكم كومي مغنياتو بتحبرة تسلنا زركو بقى سينجل مام مالت بقى حيام بقى مشالو ولا حنتي تستاي زي بالله فنتي بتحبرة تتفن فينا تخيل تنعقد خيدا أبزن إحنا جن أبعل إيروب أبعل أمريكا أستراليا جن كبيرنا خطرينا خلوهم عينهم دم مليكم مغنياتو كم أو أيلمتكم كم أو خطرينا بعد سينجل مامات حالي فلان خطري خلوهم أيلمتكم من حواتي عينكم دم مليكم إزي أندو يحرف لنيلكم دم مليكم بلسكي وكاو يتحلف نحنا جينا خنبرق رأينا جينا نعنا راح زي كون دك أنا جينا سماي كسك اليوم حرر بلو نايتا موداتس دحان أوداتس بزعوانا تشبق تزاربهم بزعوا أبيلهم أيفولت عندهم مبزحتهم زي محن كلهم زي كونكو 9 ساعات نودات نوال نسيتي دقيفهم عندهم زي فولتو زوجي هن تندق نسيو after comments كنتا يبلو كل مبزحتي يسبب لكم عليهم مبزحتي 9% سبسي نتهم زي تعرفوس وحقهم أجيبن حقها that's right حقها نايب حقي قال ما زبل صحف كنقرا كندو تنسوا حدا رحواتنا زلوخ نقرا قلا نتن قلا خم إيش كنت زاربا مالتي نتن قلا ناتهم دقاف تخونا سب حدا رلخن مالتي انت حسكنا لنا نفسخن كوز حاسكنا مبزحتي خنو كو نقراكن مبزحتي خنو كو افت حدا طعيمكن زيكونه تصقيتكن كنت خدا زلخ طعيمكن زيكونه تصقيتكن كنت خدا زلخ مخنياتو كتقولي تخل انت فلطايهم كل يكون كم تعانت ويقدم أزولكو سينجل ما مخان كل سبا يكون زخلو عقلي يدلي حبو يدلي تعجستي يدلي من ما يكون زخلو نقرك نحنا خا نمنتاينا خمس خنكون مريسنا خا كاب حدا عفاف هيوتنا زبالاشو كاب حدا عفاف هيوت دقنا ميزربل زغبرو بعلنا لنا يوم نتم دقنا حقوس هيوت غيرنا خننبرو ميلنا سلاز وسناينا مالتي سلازي ننفسخن انتي حسكنا لايخن ناتنا against هنا نحفتغي نقوالن نسيت كما خسي انتي حسكلا لنفسك لو نحنا ونكو حدار تنابرا قالكو نيرنا ينا بركي كون حدار مقبر حدار مالت انتي مالت حدار مالت حدار مبار كالو ولا حنت هيوت يقولون مالتي حدار مبار انتي مالتي اندا تدودوكا اندا تچقاچقا قلمنتات منبار مالتي كالو ولا حنت نغير يقولون مالتي سلازي نزل يخن نعنات مكحلنا كلنا يكونان حجة خندي لو واحد سب حدارونا لو كل زرد مالتيو أجوكني لين كمان زتا أنا سب حدار لو إن أفي وتيون سفلت مالتيو قالي إنكن بك أبودك في التوايل انتهى لو ندعي جريميز لكم ناي قالن السيتي against زخونا كونيلن دكان سيلوا مالتيو جن أنا خبلك تدلي كم زناتنا رخبا خبلك ناي كلني مخنيات سلذي تخلوا مالتيو سلذي سينجل ما مخان اللي لا يكونن ما نقالن السيتي أي تخلونا سلذي بز مجد زخ نحنا we are heroes ترديخمني بمانم عفاف أفو زوج مانم عفال حنتي channel زوج نحنا كنت عرف يبلنا okay we are heroes
እዚኣ ክብለኩም የመፅእ ኣለኹ ማለት እዩ ስለዚ እዚኣ እናተይ ዘረባ ኮይና ኣላ ማለት እዩ ናቶም ግብረ መልሲ ሂበዮም ኣለኹ ፕሊስ ኣብፅሑሎም ሂበዮም ኣለኹ ብፍላይ ከዓ ነቶም ሰብ ቻነላት ናይ ዩቱብ ቻነላት ማለት እዩ ዩቱብ ቻነል ተውፅኦ ንሰብ ኢንካሬጅ ዝገብር ንኮሚኒቲ ዝጠቅም ሲንግል ማም ገለ ይኮነ ኢን ጀነራል ንኩሉ ሕብረተሰብ ዝጠቅም ዳ ክኸውን ኣለዎ እምበር ነቲ ሓደ ፈሊኻ ነቲ ሓደ መብልዕ እንጀራ ኣይኮነን ኦኬ መብልዕ እንጀራ ኣይኮነ ኪዱ ሰሪሖም ብሎ ካብ ንዓና ዋሪድኩም ዲ ዋላ ነቲ ሓደ ዋሪድኩም ዲ ጠቕሎን ጥጥቆን ዝኾነ ዘረባታት ኣምፂኹም ቪዩ ካብ ተኣርዩ ሰሪሖም ዘይትበሉ ሰው እንተንዲም ሰሪሖም ዘይትበሉ እዚ ዩቱብ ኮን ንሕና ኣነ ሕጂ እዚ ዩቱብ ቻነል ክነግረኩም እንዳተፃረፍኩ ይኮንኩን ዝሰርሐሉ ዩቱብ ቻነል ከውፅእ ከለኹ ንሰብ ሓጋዛይ ክኸውን ንሕብረተሰብ ሓጋዛይ ክኸውን ንዓይ ከዓ ትርፊ ስርሐይ ትርፊ ግዜ ስርሐይ ድትከተ ይሰትየ ኣነ ኣብዚ ዩቱብ ቻነል ዝሰርሕ ማንዴይ ቱ ፍራይዴይ ከምዚ ኢለ ኣብ ዩቱብ ኣይውዕልን ኣነ ምክንያቱ ኣይ ኣም ቢዚ I have a lot of things to do ስለዚ ሰሪሖም ዘይትበሉ ካብ ባእና ክትላገፁ 24 ሰዓት ኣብ ላይፍ ኣብ ቲክቶክ ኮነ ኣብ ዩቱብ ኮነ ኣብ ኮመንት ኮነ ካብ ባእና ክትላገፁ ትውዕሉ ሰሪሖም ዘይትበሉ እቶም ዝሰርሑ ደቂ ተባዕትዮ ኣሕዋትና እቶም ቢዚ ዝኾኑ ደቂ ተባዕትዮ ኣሕዋትና እኮ ከምዚ ኣለዉ ምክንያቱ ቢዚኦም እዞም ሰባት እዚኦም ቢዚኦም they got a lot of things to do ሳክሰስ ዝኾነ ወዲ ተባዕታይ መፂኡ ኣፈውፂኡ ንጓል ኣንስተይቲ ክዝልፍ ኣይውዕልን እዩ ሰበይታ ይኹም ዝገብር ድሮኾን ጨጉርኹም አንዊሕኩም ስለዚ እዚ መስል ሕዋተይ ማዕረይ እዚ ዘረባ ንኩሉ ሰብ ዝውክል ኣይኮነን ስለዚ እቶም ከምዚ ኢሎም ነቶም ደገፍቶምን ነቶም ተዛረብቶም ዝውክል ዝዘረባ ማለት እዩ ኦፍ ኮርስ ኣብ ዘለኹም ክንደይ ዓበይቲ ሰባት ሰብ ሓዳር ኣለኽን ክንደይ እዚ ዘረቦ ዘለኹ ዘረባ ንኩሉ ሰብ ሓዳር ዝውክል ኣይኮነን ንኩሉ ሰብ ዝውክል ኣይኮነን ኦፍ ኮርስ ትፈልጥዎ ኢኹም መን ኢኹም ኢሉ ንመን እዩ ዝምልከቶ ዝዘረባ ከዓ ኣፀቢቕኩም ትፈልጥዎ ኢኹም ማለት እዩ እዚ መስል ናተይ መልእኽቲ ሒዘዮ ዝመፃኹ ቴንክ ዩ ሶ ማች ንተሓላለ ንፋቐር ወዲ ከይበልና ጓል ከይበልና ንኩላትና ንተሓላለ ከም ሕብረተሰብ ከም ኮሚኒቲ መጠን ክብለኩም ዝደሊ ማለት እዩ ቴንክ ዩ ሶ ማች ፎር ዋቺንግ ጽባሕ ብካልእ ፕሮግራም ክሳብ ዝምለሰኩም ብሰላም ባይ ባይ